معايا. الآن راح نمر مباشرة إلى درس آخر، وهو درس أكيد شفتوه في جميع سنوات الأطوار من الابتدائي حتى اللي راكم دوكا في المتوسطة. يتحدث هذا الدرس على le verbe être et avoir au présent de l'indicatif en conjugaison, bien sûr, la conjugaison. Bon, on va commencer directement. Tu es de quelle famille? Je suis le fils de Abdelrahman le boulanger. تابع دائما النص اللي كنا نشوفوا فيه. Quel âge as-tu? J'ai 17 ans et je suis au lycée. À chaque fois في الفراز هادو اعزائي قاعدين تلاحظوا في لو فيرب être لهنا راهو مصرف مع لو دوزيام بيرسون دو سينغوليي tu ولقينا هنا اس. هذا سي لو فيرب être مصرف اعزائي. بعد لا فراز الثانيه نلقاو je suis le fils de Abdelrahman، نلقاو لو فيرب être toujours suis مصرف مع لا première personne du singulier يعني لو pronom je. زيدو نلقاو quel âge as-tu؟ quel âge as-tu؟ هنايا as، هنا سي لو فيرب avoir مصرف مع لو دوزيام بيرسون دو سينغوليي هي tu، مي هنايا جات في اخر الكلمه ما قلناش tu as، قلنا quel âge as-tu. as هذا راهو الفيرب avoir، تابعوا مليح. زدنا لقينا جي 17 ans، هنا الثاني راهو لو فيرب avoir مصرف مع لا بروميير بيرسون دو سينغوليي مع لو برونون جي. نحينا لو جو هذاك لو او باسكو اون بو با ميتر دو فوايل حدا بعدها، ما نقدرش نقولوا جو اي، اون لاف لو او هذاك تاع لو برونون جو، نديرو لابوستروف ونصرفوا الفيرب avoir تاعنا ونرجعوا جي 17 ans et je suis. من بعد يجي لو فيرب être مصرف مع لا بروميير بيرسون دو سينغوليي اللي هي جو، لو برونون جو. Je suis au lycée. لاحظوا مليح لو فيرب être ولو فيرب avoir هما لي دو فيرب لي بلو كيما نقولوها لي بلو فاسيل في لا كونجوغيزون، وبهم نقدروا نفهموا لي فيرب اللي راهم جايينا في خلال الاطوار الدراسيه الاتيه. Bon, dans l'infinitif des verbes soulignés. L'infinitif هي الفيرب على أصله، يعني قبل ما نصرفوا الفيرب يقول لي في لو بريزون ولا في لو باسي ولا في لو فوتور ولا في كل الأوقات on doit هاد لو فيرب نلقاوه على أصله قبل ما يتصرف، يعني على طبيعته. l'infinitif هي طبيعة الفعل نتاعنا. dans l'infinitif des verbes soulignés عندنا es suis as و ai و suis. l'infinitif تاع es هو être، هنا تاني être، as avoir، ai avoir et suis être. سما هنا عندنا استعملنا être et avoir في لو تكست نتاعنا هذا. Bon, à quelle personne sont-ils employés? À quelle personne sont-ils employés? راهم مصرفين هنا قلنا في la deuxième personne du singulier، هنا في la première personne du singulier عفوا، هنا في la deuxième personne du singulier، هنا في la première personne du singulier، وهنا في la première personne du singulier دايما. هنا رانا في singulier ما رحناش le pluriel خلاص. Encore, il y a une question. Quelles sont les personnes qui manquent? Quelles sont les personnes qui manquent? Les personnes qui manquent بزاف. مازلنا ما شفناش la troisième personne du singulier هي اللي il ou elle. مازلنا ما شفناش la première personne, la deuxième et troisième personne du pluriel، يعني nous ou vous ou il ou elle au pluriel. Très bien. دركا راح نفوتوا مباشرة إلى الاستنتاج ولا الاستخلاص ولا qu'est-ce qu'on retient من هذا الشيء اللي كنت نشرح فيه. Le verbe être est conjugué à la première et à la deuxième personne du singulier. الشيء اللي كنت نحكي فيه راهو qu'est-ce qu'on doit retenir من هذا الشيء اللي كنت نقرا فيه. Le verbe être يعني ou avoir راهم le verbe être est conjugué à la première et à la deuxième personne du singulier، يعني مع je مع tu. Très bien. Exemple مع je نلقاو je suis au lycée، je suis au lycée. suis هنا راهو le verbe être مصرف مع je. La première personne c'est un pronom du singulier، نقولوا je suis au lycée، أنا في الثانوية. Tu es le fils de quelle famille? Tu es هنا es راهو مصرف مع la deuxième personne du singulier. Tu es le fils de quelle famille؟ أنت من أي عائلة ولا ابن من؟ Très bien. Le verbe avoir maintenant. Le verbe avoir est conjugué à la première et à la deuxième personne du singulier. Exemple. Quel âge as-tu? Quel âge as-tu? كم عمرك؟ هنا le as هذا c'est le verbe avoir مصرف مع la deuxième personne du singulier اللي هي tu. Ensuite
j'ai 17 ans. هنا le verbe avoir toujours مصرف من هنايا مع la première personne du singulier اللي هي j'ai 17 ans. Bon, maintenant on va passer sur les formes. Les formes verbales du verbe être ou avoir sont les suivants. C'est-à-dire le verbe avoir ham كيفاه تلقاوه مصرف مع les pronoms بكل من جو حتى il ou la elle au pluriel. تبعوا معايا بال pronom. Bon, être نلقاو نقولوا je suis, tu es, il est, elle est. هنا راهم في la troisième personne du singulier. Maintenant دوك نروحوا للpluriel. نوليو نقولوا nous sommes, vous êtes, ils sont, elles sont. هذا avoir. دركا plutôt هذا être. دركا راح نروحوا l'avoir. Avoir نقولوا j'ai ai, tu as as, il a a, elle a a, nous avons ONS, vous avez EZ, ils ont ONT et elles ont ONT. Très bien. الآن راح نحلوا التمرين أعزائي حتى نفهم أكثر من خلال هذا التمرين على le verbe être et avoir. Mais au présent les verbes entre parenthèses يعني ضع الأفعال التالية اللي بين قوسين في الوقت المناسب نتاعها. nous avoir une jolie maison. هنايا لو فيرب نتاعنا اللي راح نصرفوه هو لو فيرب avoir. نصرفوه مباشرة قبل نشوفوا ساعه ما قبلو كاين لو برونون نو ونصرفوه حسب لو برونون اللي قبلو. كي نلقاو نو اكيد حنايا حفظنا باللي لو فيرب افوار يتصرف مع لي برونون في السينغولير في البلوريال. ستادير كي نشوفوا لو برونون نعرفوا واش نحطوا معاه. هنايا كي نلقاو نو نعرفوا باللي افوار يولي nous avons une jolie maison. être très grande. être هنا يولي elle est très grande نحطوا est elle est très grande. Mon frère entre parenthèses نلقاو avoir. mon frère كي نعوضوه بإل نعرفو بلي تولي il a. هنا avoir يولي a وخلاص. mon frère a une chambre au premier étage. Quant à mes parents, ils هنا كاين être comme il elle jette في البلوريال être يولي sont نقولوا ils sont au fond du couloir. Au fond du couloir. Nous, le verbe est entre parenthèses doit être. Nous sommes, تولي هنا être, تولي sommes heureux de vivre dans notre maison. Tu, le pronom tu, اللي بين قوسين هو avoir, تولي tu as une tortue. Tu, entre parenthèses être, sans seul ami. Tu, es, يعني tu es sans seul ami. être يولي es. C'est l'été. j'ai هنا avoir هو اللي راح يتصرف يولي j'ai ai حطوا ai. j'ai chaud. je suis être يولي هنا je suis مع je يولي suis au bord de la mer. vous avoir هو اللي حيتصرف تولي vous avez de la chance. votre fils être اللي entre parenthèses يتصرف يولي votre fils est obéissant. vous entre parenthèses être نصرفوه يولي vous êtes fier de lui. هنا نكونوا اعزائي التلاميذ قد وصلنا الى نهايه هذا الدرس. نتمنى يكون هذا الدروس اللي قدمتهم باش تزيدوا يعني تفهموا اكثر يكونوا فادوكم. مانيش راح نطول هذه المره. اكيد في خلال هاد اليومين حنقد لكم دروس اخرى اللي تراجعوا بها في هذه العطله ان شاء الله باش في الامتحانات تلقاو راحكم خير من هكذا تلاميذي. نتمنى اي ملاحظه مليحه مش مليحه اي شيء حابين تقولوه لي نستناكم في لي كومونتير نتاعكم. راسلوني. راح نقبل انتقاداتكم بكل روح رياضيه. مرحبا بكم اون اوتر فوا. نستناكم بزاف في هاد اليومين خاطر كاينين بزاف اللي يقولوا لي بعثنا لك مي انا دي فوا نلقى لي كومونتير دي فوا نو. فهموني مليح واش حابين نزيد نعطيكم يعني استفسارات اسئله يعني بالك حوايج نتوما حابينهم انا ما قلتهمش جو سي با مي مانون. نتمنى قدرت نوصل لكم بعض المعلومات اللي قدرت تفيدكم في هاد السنه ان شاء الله. موفقين بإذن الله وإلى الملتقى. السلام عليكم ورحمة الله.